نصيرآباد، رپورٽر، اعظم ٽڳڙ، جامع مسجد صديقيه شيخ محلا نصيرآباد ۾ پنجاهون هفتيوار محفل ذڪر جو پروگرام ٿي گذريو. بفيضان نظر سلسله سالار نقشبند مجدد دوران پير طريقت رهبر شريعت حضرت محمد طاهر عباسي نقشبندي المعروف حق محبوب سڄڻ سائين زير صدارت حضرت علامه قبله خليفه سائين قاري عبيدالله پهنور طاهري جن ڪئي. روحاني طلبه جماعت، جماعت اصلاح المسلمين برانچ شيخ مولا نصير آباد جي طرفان هفتيوار محفل ذڪر جو پنجاهون پروگرام جمعرات بعد نماز عشاء تي ملهايو ويو. محفل ذڪر جي شروعات الله جي ڪلام پاڪ سان ڪئي وئي. ڪمپيئرنگ منير احمد شيخ طاهريء ڪئي. تلاوت حافظ نور مصطفيٰ طاهريء ڪئي ۽ نعت مقبول حافظ محرم طاهري ۽ عرفان احمد طاهريء پڙهي. منقبت محمد نعمان شيخ طاهري ۽ حافظ صفي الله طاهريء پڙهي. آخر ۾ ليڪچر حافظ عبدالرحمان شيخ طاهريء ڪيو. پروگرام ۾ ڪافي جماعت جا دوست شريڪ ٿيا ۽ صلوة و سلام پڙهيو ويو ۽ پروگرام جي آخر ۾ دعاء خير گهري پروگرام پنهنجي اختتام تي پهتو.